gazebo baramlagum. Oh, gazebo baramlagum. Come on, baramloka. Let me go on Kashikara the Kara. Ah, baramlak machona, mother of our dust. Ah, come on, baramloki. Tulubu bezo gade assel pert anis. Teacher. Hesan ruizu bugaso malun tam kabar mema padan zitra do tuir. Hesan ruizu gari tiz rush. Teacher. ودای میانی لولی ما هستی تنشن نیره گسا آرام سان یه تردو که نیره اگر سا ریت کڑک تویر سکو سی تنشن چھئی سگی پورا فریڈم نیره کری اش نیره گسا از مالیون کن واریا کل اد کیا سی گسا خوش مینس مالیون گس نس پیٹ سگی سنائی ڈونگ یال سکر اکی تی پتا مستی سچو گیا سان بگس مالی روزن ہوح جاو دفع ہو جاو ادای نائش ایو چاین ورائی نین ما مزای تی آخر اسن مز وچک سٹی مجبور سشی گسن تو توے چھ سیو چھ ونا نیر اگر سے دوہ تہ پھٹ نے تہ نیر گس چائن ورے کتی یم نت مز یت چلو ات کے ٹھیک چھ مے گو ون لیٹ ب نیرے تل ات کے نیر سے خدا یا سوال پد گسی لیٹ ای بل یا بایا زنان تہ درای آہا وچس بو کنے زنے مکانس مز اللہ کو سم مزی اے یا چھ بل ٹینشن تلا اگر پور تو نہ تن تہ بیت بیگس خوشی اے تلے بہ پور نے گارے کو پلالے روز با آرام سان کو نیزن گئرے ایک ام نباسا باسا یت مکانس منز اچھا از نفرہ کو نیزن تمیش چھ ناو انیس تمیش گم زنان اوور سکیسے چھ کو نیزن از نمان با یہ حید تلیت پت کرس پانا سید کھاندر تیرو از جان پاکسا تلی یا انیس پیرا تلا درواز کھلا تا باچا سے ماز درائیو ٹاس میلوش تیر نبرکن زبردست یا تو چھو پانہ اندر پارٹی کران میں کھلاتا درواز جلدی یا درواز کھلاتا جلدی تیرا لجم یا اما یہ کس رات کس درواز دگا ونا بچس ماس یا میشن یار گوڑ ماسی کان یہ آج مین ماج بڑ بن ماس یہ مز آرڈر کرت ناپ تول پہ پلائے سنس یار یا چلو دمو نظر مے کٹ گڑ یار ولا دمو نظر مے کسو فرق پی وچھو کس یا تم مسی رکیا تھی کیا آو سے بہ تروے درواز یل ہتو خدا یو یہ چھ رانٹس ورس مس ہتے چون تھے میں اپس بچھا سے ما سے سے چھ گرانٹس ورس مس ہتے راڈ سی سکے جایا گیو ارے میں ترا تے یل از گئے ہم کتا پٹ زنان اور میں دبیا از کر ان جایا از پہ کھے چھ و یور شام تس اے نے میں کیا کرگ مہر بھی کرت میں ترا تے و یل اے بچ سے گول ز گنا مہر بھی نہیں کرت نے میں کیا کر نہ بنا شکار ترتس مز کما ناٹ نہ بنا شکار یا ہتایا خوفتن فکیر آز ماجوک پاگل سہ ترا تھا بہ یل مے یہ محنت کر بہس آز بارہملہ مے دپ سہ نمت بہ تلت سہ چھ ونان مے ترا یل ہے ٹھے بہ پانہ سہ خاندر کرائی ول سہ تلت بہ تہ نمت پنو گوت مز تی آوے بہ سہ سہ تھوت بہ تی بند پاک سا تل پانہ تلن سا نفر نقز یس پیر وڈاؤن سا پاک سا تل ہتے رانڈ سی مے کمی گناہ اس کر مت بو کوتے اون تھس یا تاونس اے مترا تے یل مہربانی کرت اے بے گسا گھر مے چھ زنان بیچار بیش مے کور زن واجی اے مہربانی کرت مترا تے یل مے کمی گناہ اس کر مت ہتو نا کھپن فگیرا سنا تراوت نہ بو یل کی ہن نون مقصد یت پنیو گوت منس یہ تو زخ سو پورا عمر کے لیے کی باس نہ نیرا شکار اس باس ہے کہ گوت کوا پاو دول یت نہ صحیح تا تا کہ کی ہن مش پای سو سالک سو تھا وہ بو یتی سے شو مس ایک خاندر کروں پس جان اس بچا پد ون اکثر ان کے پوچھن ہن مول رن سو پوچھن ہن مول بن اس یا نیسا یا سا پسا کو یتی سنا ترا وہ نہ بو یل شل کی ہن مکرتا عادت یا بو کم نہ کہ مکر وکر دی کارت سے عادت وہ مو سوچی سے گڑوک وشیتا یہ ہے اصلی گھر پانو یا دو خدا ہے میں کمو گناہ اس کرمیت بالو گس تاونس واللہ ہم ران سے آلوگ نسبت تاونس چلو ات گیا بنی رہے وہ بانے کی شکار آو کر آت سنڈ ات سیتے سی بچ لج مجھ جان مگر ہے نبر رہا ہے کھ میں نیرت کیا نا سلنش کوشش کرک ہتا جی پال پیٹ ہتو خدا ہے برابر گئے میں ات گوپ مزی میں ران سے سیت پنسا وہی یا تنگ آنس بہ عمران سے مے بنیامت ون مہنو خدا بہت ثی کی سا چار یہ رانٹس نیرا بس دپا بت نا مگر یہ گوپ تھوا پٹھ پل بس نا بالکل یت نیرتھی خدا بہت ثی کی چار ہسا چھس بہ چنس بارگاہس مز دعا کر یہ پل ہٹا تو بہ نا پن گھر بہ گا پنہ زنان نش مے آس کور تہ سم آس زامت سہ آس بڑ تہ گمت یا خدا بہت ثی رحم
ژاشوک دعا بوزن وول میں دعا کرتا قبول یہ پل ہٹاتا با نیر ہا یت یم رانٹ سا اونس بہ تنگ اوہ شکر خدا اس کن خدا ان بوز میون دعا یت گفے ہٹا پل یا پاکسا بہ نیر ایتل گھر کن وہ خدا یا وا کر ز رحم ای یا وا کر ز رحم خدا یا وا گسن میں گریک پیچھا ون می کیا سا باسا ہے کہ یہ چھ میون گھر او یہ چھ میون گھر چلو بہ دمے تل کرکا اے یت چھا سا کا اے دروازہ کھلوے تو کیوں بڑ چاہ چاہ سے کیا کریک نادا تلمت نہ بری گئی خری چھا تو کس فقیر بڑ چوک کیسی ہے ضرورت ہتے گبرا میں نہیں کہیں ضرورت میں باسا تشک می کور اے میں باسا تشک می کور والا تو انت تشے بے کا ایت اندر اچھے موج وہ چھے او یت مکانس من چھ بسا بت مین موج بس اسی سے بیشن کہیں یت بسا بیچ اس من مول برون سچ متران ستلت ہتے گوبرا سم بد قسمت مول اس چون بئی اس رانڈ سچ نمت تلت اے بیا اس اس لگ بھگ پنچائے وہر یور اے وہ کرتے مہربانی کرت پن ماج کرتے آلو او شٹ اپ کمانو بڈے جو یہاں سے دفع جو سے کت لے جتی دی مہنگ کھینی نیر گسی دفع سانی مکان من ونا شک سے شک میون مول سے شک خبر کس فقیر ہو باسا ہائی خدایا وشت می حالت کیا چھ آز چھم نہ پنے کور تے پیش ہوان خدایا وہ کرت تی رحم اس پٹ ہتے کے گبرا یو کسے وس درواز دگان کری چھ یو کسے وس ہتے ممی کہیں نہ یہ وس خبر کس موت منا کیا تھم بشو چون مول بنیانس برو رانڈ سے کیا تھم یہ وس یہ موت ہو گومت منا بشو سے مول ہتے سے کیا ایسے فقیر ایسے میون پاپ ہتے پیے تاون بلکہ زنا چون مول ایسے اس نے کاز تے مرتے مس کے چھ ون مت من چھ سے نہ برے تلے بے کرا پانے کا بو چھ ایسا سوئی اونے ممی سے ایسی وین نہ برے نری دی نظر اے نیس کو تو گیا اکسی کی میں بلائی نہیں آنا گریٹیت ہدے میں نے پھاتے بے نہیں آنا زراد سے ریٹیت ہدے بے آوز مشکل سان آز سیلیت اے چکے ونے بے سیاس میں تیٹی مکر کھانا وا آزے کر میں وہ ربس کن دعا سیاس نے پال تھا واتا ڈیلی تا گوہ پیٹ وہ اس نے اکا پت سیل تھی تیٹ آز کر میں پنیس ربس کن دعا ونمز وہ بچا تا سی سی کرتا مہربانی کرت کیا تاہت گوہ پی ہٹی آس پال تا بے آوز تاہی نیش ول پک از تیل اندر ول شین تہ پیوان زیادہ نبر کن ول اس بہمو اندر یہ رانٹس اس بی پکا یور تاونس ول اس بہمو اندر اس تھو درواز پور بند کرت تہ تھو دول کی یوت نسا اندر ہیک ایست مشنا پیسہ رانٹس پت یوان بی تور تہ مکانس مز ات کیا ٹھیک چھ پک تیل اسو اندر تو خدایا مے باسا یہ رانٹس آئی بی یا آئی میں نینو کے کرو اے بے لوگس خوز دے مہا سے ٹینشن میں شد درواز تھمت پورا بند کرت یا ایک نہ درواز پیٹت کی ہیں اسے یہ مس تسلی گستے یہ سیل پانے پاتے ہتو انی اس پیرا مہا سے کرلا کتو گو اکو اچھ گو سلو گوہت منز ہتو تم شویر کسو ترائی تھک تائی دیو اچھے شویر پنسا شیئر چھی یا تم کسو ترائی تھک رانٹ سے پوچھ کسو ترائی تھک یا تاون زدہ درواز کھلا بنا تراوت نہ یل کہین بنا نیرین تو تام یو تام نہ درواز کھلاوت یا جلدی کھلا دا درواز او انیس پیرا یا بکس اترا تھا سمین شویر کس اترا تھا انیس پیرا میں باسا یا انیس پیر تے ترائی نہ درواز یل کہین بیتر چھ نیرنوی آ پاکزا پانا سنزا بلائی نیرنی کہین بوچھون بے کان شکارا کرون بے کان شکارا پاکزا تلی پانا